میکوں روہی دی تتی ریت دے سینے دی قسم۔ سئیں، میکوں روہی دی تتی ریت دے سینے دی قسم، ہر روہیلے دے متھے ݙسدے پسینے دی قسم۔ اللہ مولا تہاکوں آباد رکھے یار۔ کہ میکوں روہی دی تتی ریت دے سینے دی قسم، ہر روہیلے دے متھے ݙسدے پسینے دی قسم، پیلھوں ݙیلھے وانگوں ہر سوہݨے نگینے دی قسم، حشر دی تس دے وانگوں تسڑے سفینے دی قسم، حشر دی تس دے وانگوں تسڑے سفینے دی قسم۔ میکوں کنڈے دی قسم، ٻوئی اتے لاݨے دی قسم۔ میکوں کنڈے دی قسم، ٻوئی اتے لاݨے دی قسم، کھار مارݨ آلے مزدور نماݨے دی قسم۔ کینویں ٻیٹھے یار کہ میکوں روہی دی قسم، میکوں روہی دی تتی ریت دے سینے دی قسم، ہر روہیلے دے متھے ݙسدے پسینے دی قسم، پیلھوں ݙیلھے وانگے ہر سوہݨے نگینے دی قسم، حشر دی تس دے وانگوں تسڑے سفینے دی قسم، حشر دی تس دے وانگوں تسڑے سفینے دی قسم۔ میکوں کنڈے دی قسم، ٻوئی اتے لاݨے دی قسم، کھار مارݨ آلے مزدور نماݨے دی قسم، گوپے سالھی تے رلی جھوک دے بھاݨے دی قسم، 30 توں مردے ہوئے ہر ٻال ایاݨے دی قسم۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ میکوں کنڈے دی قسم، ٻوئی اتے لاݨے دی قسم، کھار مارݨ آلے مزدور نماݨے دی قسم، گوپے سالھی وانگوں ہر جھوک دے بھاݨے دی قسم، 30 توں مردے ہوئے ہر ٻال ایاݨے دی قسم، جے توݨی توں نہ الیسیں میں الیندا رہساں۔ جے توݨی توں نہ الیسیں میں الیندا رہساں، میݙی روہی کوں نہ ویچو میں اکھیندا رہساں۔ جے توݨی توں نہ الیسیں میں الیندا رہساں، میݙی روہی کوں نہ ویچو میں اکھیندا رہساں۔ کیوں؟ کیوں جو ایندے اندر میݙے وݙکیں دیاں دعائیں وسدین۔ ایندے اندر میݙے وݙکیں دیاں دعائیں وسدین۔ ایندے اندر میݙے یاریں دیاں وفائیں وسدین۔ ایندے اندر میݙے یاریں دیاں وفائیں وسدین۔ کہ ایندے اندر تاں فریدݨ دیاں صدائیں وسدین۔ ایندے اندر تاں فریدݨ دیاں صدائیں وسدین۔ ایندے اندر میݙیاں غیور انائیں وسدین۔ ایندے اندر میݙیاں غیور انائیں وسدین۔ ایندے اندر میݙی زندگی دیاں بہاراں وسدین۔ ایندے اندر میݙی زندگی دیاں بہاراں وسدین۔ ایندے اندر میݙے خوابیں دیاں پکاراں وسدین۔ ایندے اندر میݙے خوابیں دیاں پکاراں وسدین۔ ایندے اندر میݙے جیوݨ دیاں تواراں وسدین۔ وے ایندے اندر میݙے ماضی دیاں مزاراں وسدین۔ ایندے اندر میݙے ماضی دیاں مزاراں وسدین۔ او توݨی، او توݨی ماضی دے اے ویݨ ولیندا رہساں، جے توݨی توں نہ الیسیں میں الیندا رہساں۔ میݙی روہی کوں نہ ویچو میں اکھیندا رہساں۔ کہ محبت ہے اچ آلے میلے دا منظر، محبت تاں میلہ چنݨ پیر دا ہے۔ محبت ہے اچ آلے میلے دا منظر، محبت تاں میلہ چنݨ پیر دا ہے۔ جام صاحب، محبت ہے اوچ آلے میلے دا منظر، محبت تاں میلہ چنݨ پیر دا ہے۔ محبت ہے برقعے شہید آلی چوݙی۔ محبت ہے برقعے شہید آلی چوݙی، جتھاں حسن سنگت دی تصویر دا ہے۔ محبت ہے وسوں دی سوہݨی وساخی۔ محبت ہے وسوں دی سوہݨی وساخی، جیندا حال مکدی ہوئی جاگیر دا ہے۔ محبت ہے طارق دے ݙوہڑے دا مصرع تے دیوان پرسوز دلگیر دا ہے۔ محبت ہے طارق دے ݙوہڑے دا مصرع تے دیوان پرسوز دلگیر دا ہے۔ بھاویں ساری دنیا دیاں چاؤ کتاباں، محبت یکے سکھ دے ساوݨ کوں آہدن۔ وے محبت ہے خواجے فریدݨ دی کافی، محبت سرائیکیں دے ڳاوݨ کوں آہدن۔ بھاویں ساری دنیا دے چاؤ کتاباں، محبت یکے سکھ دے ساوݨ کوں آہدن۔ محبت ہے خواجے فریدݨ دی کافی، محبت سرائیکیں دے ڳاوݨ کوں۔ محبت ہے شدت پسندی دی دشمن۔ محبت ہے شدت پسندی دی دشمن۔ محبت امن تے حیاتی دا ناں ہے۔ اعجاز الرحمان سئیں، محبت ہے شدت پسندی دی دشمن، محبت امن تے حیاتی دا ناں ہے۔ محبت فلک تے ستاریں دے وانگوں کھنڈی ہوئی زمانے دی ہک کہکشاں ہے۔ محبت ہے مستی دا ہک سوہݨا عالم، جیندی سک اتے زندگی مہرباں ہے۔ خدا دی خدائی دے وچ ݙیکھ سڳدو، محبت دا انج آپݨا ہک جہاں ہے۔ خدا دی خدائی دے وچ ݙیکھ سڳدو، محبت دا انج آپݨا ہک جہاں ہے۔ کہ محبت زلیخا دی ہے زندگانی، محبت زلیخا دی ہے زندگانی، جیندے دا تے سوہݨا مصر لڳدے رہندن۔ محبت دے سجدے کوئی سکھݨے نہیں ہوندے، محبت دے سجدے تے سر لڳدے رہندن۔ محبت دے سجدے کوئی سکھݨے نہیں ہوندے، محبت دے سجدے تے سر لڳدے رہندن۔ مارکا، محبت ہے چڑھدی جوانی دا جوبن، محبت ہے چڑھدی جوانی دا جوبن، جیندے حسن تے ناز نیناں کریندن۔ محبت ہے چڑھدی جوانی دا جوبن، جیندے حسن تے ناز نیناں کریندن۔ محبت ہے تسکین تسڑے دلاں دی، جیندا فاش ہر راز نیناں کریندن۔ محبت ہے تسکین تسڑے دلاں دی، جیندا فاش ہر راز نیناں کریندن۔ محبت ہے خوابیں دی ہک ایجھی دنیا، جیکوں اپݨا ہمراز نیناں کریندن۔ محبت ہے رخسار تے کالا تل وی، جیندے حسن تے واز نیناں کریندن۔ محبت ہے رخسار تے کالا تل وی، جیندے حسن تے واز نیناں کریندن۔ محبت ہے ساݙی حیاتی دا پورھیا، محبت تاں سوہݨیاں نگاہیں دا ناں ہے۔ اساں جتھ ٻلپݨ دے ݙینہہ ہن گزارے، محبت انہاں کچیاں جاہیں دا ناں ہے۔ اساں جتھ ٻلپݨ دے ݙینہہ ہن گزارے، محبت انہاں کچیاں جاہیں دا ناں ہے۔ ناصر، محبت ہے بھردے ݙراور دی مٹی۔ پوری توجہ کہ محبت ہے بھردے ݙراور دی مٹی۔ محبت تاں ریت اچ ستاریں دی کھیݙ ہے۔ محبت ہے دلوش دی چپ دا نظارہ۔ محبت تاں بگڑوں دے دھاریں دی کھیݙ ہے۔ محبت ہے ڄالی دے پھل وانگ سوہݨی، محبت تاں ٻلدے انگاریں دی کھیݙ ہے۔ محبت ہے گوپے تے لہندی نماشاں، محبت تاں روہی دے تاریں دی کھیݙ ہے۔ محبت ہے گوپے تے لہندی نماشاں، محبت تاں روہی دے تاریں دی کھیݙ ہے۔ ڄام عابد سئیں، مصرعے تے توجہ چاہنداں کہ محبت ہے کھمبیاں دے رنگ وانگ چٹڑی۔ محبت ہے کھمبیاں دے رنگ وانگ چٹڑی۔ محبت کرینہہ دی کٹھالی کوں آہدن۔ محبت ہے روہی دے متھڑے دا ڳاہݨا، محبت تاں جوڳی دی والی کوں۔ محبت ہے کھمبیاں دے رنگ وانگ چٹڑی، محبت کرینہہ دی کٹھالی کوں آہدن۔ محبت ہے روہی دے متھڑے دا ڳاہݨا، محبت تاں جوڳی دی والی کوں آہدن۔ محبت ہے غیور روہی دی رونق، محبت ای روہی دے ساوݨ دا ناں ہے۔ محبت ہے ٹوبھے تے وسدی حیاتی، محبت تاں جھوکاں وساوݨ دا ناں ہے۔ محبت پندھیڑو دے پندھ وانگ سوہݨی، محبت ای پندھ کوں سہاوݨ دا ناں ہے۔ محبت ہے اڄ دا سرائیکی اے جاڳا، محبت تاں یاریں دے آوݨ دا ناں ہے۔ محبت ہے اڄ دا سرائیکی اے جاڳا، محبت ہے اڄ دا سرائیکی اے جاڳا، محبت تاں یاریں دے آوݨ دا ناں ہے۔ پوری توجہ یار۔ محبت امن دی علامت ہے تہوں تاں اساں جھئیں فقیریں دے شعر اچ ودی ہے۔ محبت تاں اڄ وی سرائیکیں دے کٹھ اچ، توں آ ݙیکھ جھمراں دے پھیر اچ۔ محبت تاں اڄ وی سرائیکیں دے کٹھ اچ، توں آ ݙیکھ جھمراں دے پھیر اچ ودی ہے۔